اے جن دا ہووݨ قرآن وچوں، اللہ دے حکمت وچوں، ہر ڳالھ وچوں اے ڳالھ ثابت ہے۔ جئیں گندے کم کیتے نا، اڳوں یارا فرشتے کھڑن، او کٹیسن، اے یاد رکھیں، چھڑیندے نہیں پچھے۔ جیڑھا موت دی تیاری کریندا پئے، او ہمیشہ کامیاب ہے۔ لٹ لٹ کرائیں تے ماڑیاں بݨائی پن، ایں ولیں والے گھر ہن کہ ایں تے ایں تھئے کھڑن، اتے لکھا کھڑا، ھذا من فضل ربی، و فضل ربی دا ایہو کیویں گھن آئی، ویکھو سہی اے پیسے آندے کیݙوں۔ جیڑھے حلال نہ کھوسن، پیو ماں دا قدر نہ کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 9 رجب المرجب، 20 فروری تاریخ، 9 ہی پھڳݨ دی تاریخ، ݙینہہ ہے منگل دا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ واقعی ہک وکھری ویڈیو ہے۔ میݙا بزرگ، میݙا محترم چاچا حاجی محمد بخش صاحب اڄ بذات خود بنفس نفیس میݙے کولوں تشریف گھن آئے ہن۔ انہیں نال ٻہہ کے گپ شپ کیتی ہاسے، چاہ وی پیتی ہاسے کٹھے۔ انہیں وݙیاں کم دیاں ڳالھیں کیتیاں۔ انہیں ڳالھیں کوں یقیناً تساں پسند کریندے رہندو۔ میں تہاݙے واسطے ریکارڈ کیتیاں۔ انہیں ڳالھیں کوں غور نال، توجہ نال سݨ گھنو۔ امید ہے تہاکوں پسند آسن۔ آہدے نا، میں پیدا کیتے انسانیں کوں نا جنیں کوں۔ پیدا کیتے واسطے اپݨی عبادت ہے۔ اے جن دا ہووݨ قرآن وچوں، اللہ دے حکمت وچوں، ہر ڳالھ وچوں اے ڳالھ ثابت ہے۔ باقی اے ہن، کئی شریف ہن، کئی بھاڳے ہن۔ او سارے کھوہ نویں تے ہوندے ہن۔ بٹھی ہئی، اوندے وچ سارے مارکا لوٹے ہی رکھدے ہن کھڑ۔ کھوہ جو وہندا ٻدھیندے ہن۔ مطلب آڑھ ہئی ہوندے، چار ساں گھاٹے والا ٻے لوٹا ترٹسی ٻیا ٻدھیسوں چا۔ تے او آہدے ݙیہدے ہاسے کہ انہیں ٻال ٻیٹھے نا، بھوری جھنڈ ہئی، اکھیں انہیں دیاں ایں سڄیاں، ایں انہیں دیاں ایں ہوندے اتوں دے۔ اچھا۔ مطلب نظر آندے نا عام آدمی کوں اندھے تے کائنی، او کئی ویلے او ظاہر ہی تھی پمدے، نہیں وی تھیندے۔ اتے سارے مارکے نال انہیں دا چنڳا تعلق ہا۔ کݙاہیں انہیں کوں نہ آکھیا ہانے کجھ۔ ٹھیک ہے۔ کݙاہیں آہدے ہن، کھوہ وہندا پیا ہووے ہا تاں آہدے ہن، اڄ ساݙی شادی ہے۔ اے کھوہ وہاؤ پئے، کیارے میارے لو اے نہ پکڑا ہے۔ اے پاݨی ہے تہاݙا ساݙے کم آوے جو۔ بݨیا توڑے کھڑا ہووے ہا تاں کیارے پاݨی کائنا ہوندا فجر کوں۔ بس۔ اچھا، کئی لوک ݙسیندن سئیں، جھمراں لڳیاں پیاں ہوندیاں ہن، تے سازیں دی آواز ہوندی ہے، تے اے پتہ کائنی، ساݙے وی ساز جو بٹھی جیڑھی ہے، پتہ تائیں ݙٹھی ہوسی، پکائی ہاسے۔ ہاں۔ اتھاں ہک دفعہ ابراہیم مقدم ٹکیا پیا بکھے والا۔ ہاں۔ اونکے توکوں میں سݙیندا رہ ڳیاں، تہاݙیاں لوک سلھی چا ڳئے۔ اچھا۔ سلھی دا کھڑکار ہا۔ ہاں۔ نہ تے ݙنڈی ہئی، ہاں۔ نہ پرلی سڑک ہئی۔ بس ٻئے ݙیہاڑے نواز تڳیا سلھی تھپے، میں حویلی تے تھی پئی، ایرا پکا جا میں سوں تے کچا سلھی۔ ہاں۔ او ڳئے تے ستے پن، گارا سویں سائیں مار ڳئے ہن۔ ہاں۔ ہاں جی، ایویں ہئی بٹھی جیکو جیویں جنگل کوں بھا لڳی پئی ہووے۔ اچھا۔ سید حجت اللہ شاہ کامل ولی ہا، آپ پیر احمد شاہ صاحب وانگوں۔ بس اساں دھاں ݙتی، ابا میں ٹکیا پیاں تساں کنے، تہاکوں ولدا سویلے میں ݙتی ویساں۔ ٹھیک ہے۔ سویلے آکھیا، ابا تساں اے بٹھی، اساں آکھیا اساں بٹھی پٹینوں، زمینی سدھی کرنوں، ہاں۔ سلھی کرنوں، او سب کجھ کرو، پر تہاکوں کوئی شے کجھ نہ آکھسی۔ ٹھیک۔ اٹھالی ڳئے، جیݙے کیتی ڳئے۔ ہاں۔ بس صاحبہ۔ تہاکوں مہلت گھنائی ݙتی ڳئی۔ ساکوں گھنائی ݙتی ڳئی۔ ٹھیک۔ چور ہوندن جیڑھے۔ ہاں۔ او آہدن، مطلب، سوکھا کائنی سی ݙٹھا اڄ تک کوئی۔ سچ ہے؟ ادا ادھی جو ملخ نے ملخ مار آمدن۔ ہاں۔ اچھا، سکوٹر ہی کھس نے 5000 دا ونڄ وچ نہ ہوسی۔ لیکن ایویں ہڑیا تڑیا ودا ہوسی۔ پوری نہ پوسی۔ ساوا کوئی نہیں۔ ہاں۔ اے ہݨ ضلع تے اکھدے پرو باندھے، نہ ہی میکوں امدا ہا۔ ہاں۔ اے ڳئوں گھندے اساں ڳئے ہاسے اتھائیں۔ ہاں۔ اے آہدن ݙو بھرا ہن، چور ہن، تکڑے چور ہن۔ زمین ہن تے اڳے جیویں چھوڑے تھئے پئے دربھی، اے ہن۔ ہک ݙینہہ خیال آیا، ادا آکھے چوری دے کرنے پیوں، بس۔ بس۔ انجے دا کھوسوں کیا؟ ݙیکھ ویکھ اللہ ݙیسی۔ ہاں۔ چوری کنے تیݙی میݙی اڄ توبہ ہے۔ ٹھیک ہے۔ توبہ جا کیتی ہے۔ ماشاءاللہ۔ ہوں کھلی کو ݙاند شاند ڳول دا میں وہاوݨ وہاوݨ پئے ڳن، کھوہ پیا ہا، ہوں جوڑے نے چا۔ ٹھیک ہے۔ وݙی روٹی ݙیندے ہن اے بندے، مال اتلا ہا سامان ݙٹھے جو حویل بھریا پیا ہا۔ اچھا۔ جیڑھا اللہ دے اڳوں توبہ کرے، اللہ تے تقویٰ کرے، اللہ اوندیاں ساریاں مشکلاں دور کر ݙیندے۔ مطلب راہ راست تے نہ آوے تے ولا تے نہیں سوکھا تھی سڳدا۔ او تے پچھے ایہو ٻیا کیا۔ توبہ کیتی ہے، اللہ منظور کیتی ہے۔ ہاں۔ ہاں، پھل پھل لڳ ڳئے۔ ہر شے عام تھی ڳئی ہے۔ وݙا چور ہوندا ہا۔ بس کر ݙے، اوندیاں بھیݙاں، اوندیاں ڳویں، اے کوئی فقیر علی کنے ٻیٹھے ہوندے سے بندے، اوندا 8، 10 ݙینہاں دا بھیݙ دا ڄاوا لیلا اوندے پتریں دا، لکھ روپے دا گھن ویندے ہن بھیݙیں واسطے۔ کریندن جیڑھے لوک، اللہ تے تقویٰ کر، اللہ بالکل ݙینہہ پچھے لہیندے، روزی دا بندوبست پہلے کریندے۔ نہیں۔ بالکل صحیح ہے۔ اوں آکھے میں رزاق ہاں، رزاق دے سݙوائے تے روزی ݙیوݨ والا سݙوائے۔ او اپݨا ݙیسی روزی، ݙے تے راہسی۔ کہیں شے دی کمی نہیں۔ او جوان ویندا پیا اڳے، مطلب، تیں پڑھے مانا، ݙسے مانا، لومبڑی منڈی پئی ہے تھئی۔ لومبڑی منڈی پئی ہے، گھوڑی تے ویندا پیا، بارن خان لشاری ہے، اوہو۔ 50 دفعہ اڳے اینجھی ہے جو بھا دے اوانڈے انہاں نے نہر کائنا ہئی، خدا ایوب کوں جنت جا ݙے، میں ہݨ آہدا پیاں جے ڈکٹیٹر آہدن بے وقوف ہن۔ صحیح ہے۔ جے کجھ چلدا پئے پاکستان تے ہوں دے کمیں نال چلدا پئے۔ بالکل صحیح۔ ڈیم اوہو بݨا ڳئے نے، نامراد کجھ نہیں تھیا، میں تو سݨے نہیں سہی، میں تو کتے نہیں سہی۔ اے نہری نظام او بݨا ڳئے۔ اے ہریالی ہے، ساول ہے، تے کھاندے پیندے گھوم کھاندے۔ جے نہ تے ننگے ودے ہوں ہا۔ ہاں، ہوں دی بݨی ہوئی سب کجھ۔ ماشاءاللہ۔ اتے اتھے لومبڑی پئی ہے تھئی۔ بلی ونڄاں کم کر تے ولاں ایکوں چاتی ویساں، ٹکا پانساں، اے انچی ریخ ریگستان ہے پئی، کیا کرے؟ والا ہے۔ اللہ کنے اپݨی قدرت ݙکھلیندے۔ ہاں۔ اونجھا کم کرویندے جیڑھا انسان دا ذہن نہ منے، تسلیم نہ کرے۔ بندے سݨدے ٻیٹھے سن، آکھدے ٻڈھڑا کوڑ ٻیٹھا مندے، میں کوئی فائدہ نہیں کوڑ مارݨ دا۔ صحیح ہے۔ بس ہے، ووٹ ہے میں آہداں چا جینکوں ݙینداں اوکوں آہداں تیکوں ݙیساں، جینکوں نمی ݙیندا اوکوں آہداں چا تاں میں تیکوں ووٹ نہ ݙیساں، کوڑ مارݨ نال تے اللہ دی لعنت ہے، اللہ دے رسول دی لعنت ہے، فرشتیاں دی لعنت ہے۔ کوئی رسے بھاویں منیجے۔ صحیح ڳالھ ہے۔ بس اب ہݨ میکوں پتہ ہے، اتنا اتنا دعائیں خیریں دیاں بندیاں آکھن، دعا خیر دی ٻئے نال، ووٹ ٻئے نال، مبارکی ٻئے کوں، اوکے تہاݙی زندگی کوں۔ صحیح ڳالھ ہے، بالکل۔ سݨی؟ بالکل۔ اللہ کریم ہے۔ ہاں۔ ݙیکھو میں کوڑ مارݨ نال، مجرمیں نال۔ ہاں۔ کہیں جا تے اپݨی قسم چا تے میں ظالم کوں ہدایت نہ ݙیساں۔ ہاں۔ بس۔ صحیح ہے۔ او ولیت آ ملے۔ او لومبڑی ہے جیڑھی مچھی ٻیٹھی کھاندی ہے۔ او اللہ سئیاں دریا اتھے۔ ہاں، اے ریگستان ہے، پاݨی دا وسیلہ کائنی، کیویں ݙتے ہی؟ ہاں۔ ٻیٹھے سائیں، گھوڑی جھل ٻیٹھے۔ اچھا، روٹی تے، روزی تے ݙتے سن، پاݨی کیݙو ݙیسی؟ ہاں۔ تے کاݨی بدلی آندی، کݙاہیں تاں ݙٹھی ہوسی، ذرا ہک آت وس پوندی ہے، تھوڑا جیہاں ول ویندی ہے۔ ہاں۔ اوہو جی بدلی تھئی ہے، وس پئی ہے، جھک پاݨی کٹھا تھی ڳئے۔ او گھلیج کے پیتے چا، ولا پھوگ دی چھاں تے سم تھئی ہے۔ ہاں۔ پچھے گھر جو لے پٹیندا ودا، آکھے چھتے تھئے ودوں، ایں ودے کنوں، ایں ودے کنوں، کہیں دا حق پئے مرینوں، کہیں دا کجھ پئے کنوں۔ صحیح۔ اللہ منڈی لومڑی کوں کینجھے طریقے نال رسائے۔ ہاں، بالکل۔ ہر کہیں کوں ݙیندے، ہک ساݙا تقویٰ کائنی، جیڑھا کجھ اساں منہوں آہدوں ساݙے من اچ او کائنی۔ ہاں۔ میں تاں آہدوں رزاق ہے۔ بالکل، بالکل۔ لیکن تیݙا حق آ ڳئے، او بے ہے، ماری ونڄ، کھادی ونڄ۔ صحیح ہے۔ سارا کجھ کیتی ونڄ۔ اساݙا کھوہ ہے سراں والا، کولے ݙہے۔ واحد بخان مقدم غلام علی خان دا والد صاحب ولی ہا، مکمل ولی ہا۔ ماشاءاللہ۔ ابا دے شادی تے ڳیوں، اڳے وقت اے رواج ہوندا، شادیاں تے یار یاراں کوں پھنڈراں ݙیندے ہن، مال آیا کہیں دی آن تے کھوا ݙتی۔ صحیح۔ اوئے ابا، اے بھاڄی ساکوں ݙیندا پئیں، روٹی بھاڄی حلال ہے؟ ہا سئیں خان حلال ہے۔ ابا مر ڳئے ساں مرݨے، آکھیا میݙے ابے ہا ݙٹھا، میں نہ ہا جو میں کوڑ ماراں۔ آہدے ایویں گراں بھن کے اتھائیں جو اچھلیا۔ بھئی ماں نے آکھیا حرام دی پھنڈر کٹھی ٻیٹھی، اولاد حلال ہے۔ اوں آکھیا واقعی خان تاں سچ آکھے، چوریں آن ݙتی ہے، اوہا کٹھی تے۔ یعنی کیا ہے؟ اونکوں پتہ لڳ ڳئے۔ اللہ جو تھی ونڄ پاوے تاں اللہ سارا اڳوں تے تھی ویندے۔ اساں ہک قدم چاہوں، او 10 قدم اُتے تے تھی ویندے۔ ہاں، بالکل، بالکل۔ لیکن ساݙے ہݨ ݙیکھ سارے ملک وسدے پئن۔ ہاں۔ ممتاز، میں تیکوں ایمان نال آہدا ٻیٹھاں، مرݨ منجے تے ٻیٹھاں۔ ہݨ جݙاں دے ووٹ تھئن، سݨی، میں رات کوں پریشان ہاں۔ زال آہدی ہے، مریں تیکوں کیا ہے، سمدا نہیں ہے۔ ہاں۔ میں ہوں تے ݙو ڄݨے۔ جی، جی۔ او یار ڳالھ سݨ، بنگلہ دیش سیم دا ملک ہا، او وسدا پئے۔ انڈیا آہدن وݙی طاقت تھی ڳئے۔ اے افغانستان کوں روس امریکہ کٹ کٹ تے سٹے۔ اوندی آہدن اساں کرنسی مضبوط ہے۔ یار ساݙے ملک کوں کیوں نہیں وسیندے؟ اے گودیاں کوں خدا دا خوف آوے۔ ساݙے ملک کوں یار خدا واسطے وساویں، اے میݙا پیغام ہے، جے سݨ ویندا پئے انہیں تائیں تاں۔ اللہ واسطے، خدا داد ملک ہے۔ کنہیں نے قربانی نال تھئے۔ اینکوں یار وساؤ، اساݙی دعا ہے تہاݙے نال۔ توں سعودیہ نہیں ڳیا، دبئی نہیں ڳیا، جیڑھے لوک ڳئے تے انہیں پچھ۔ ساݙے ملک دا پھل فروٹ جیڑھا اتھاں اوندا ٻیا شان ہے۔ سݨی؟ مہانگی ہے نا ہر شے ساݙی۔ خان صاحب، ہک سال ماہ رمضان آیا ہا، امبیں دی موسم، اساں مکے ہاسے۔ اتھاں ہک بازار ہے، اونکوں قہوہ یمانی آہدن۔ سودے اتھاں گھندے ہاسے۔ پچھے اساں کنے چار پیسے ہن پئے، جیسے روح آ جے کہیں گھندے ہاسے چا۔ مزدور توڑے ہاسے۔ امب جو گھنݨ ڳئے ہوں۔ اچھا۔ واللہ پاکستانی مہانگا کوئس۔ یعنی پاکستان دا امب چنڳا ہے۔ ہاں۔ قسم ہے، واللہ ہے۔ صحیح۔ ٻئے سال گودیں اے حشر کیتے، ماہ رمضان توں آ ڳئے امبیں۔ تلو گندے توں تے یقین کریں جیڑھا کوئی ساݙا کرنا میں تیکوں آکھ نہیں سڳدا۔ ہاں۔ دھی چودو حیا دی تجارت کرو، حیا دا مال ݙیو۔ صحیح ڳالھ۔ ہݨ اڄ 2000 روپے بلیک تھیندی پئی کھاد دی گونی، جے اہل اقدار سݨدے ٻیٹھے ہوون تاں۔ ہیں بائی پاس تے ونڄ، اے جیڑھا ٹرک نال حشر تھیندا پئے، میں آہدا پیاں جے کوئی سݨدا ٻیٹھے تاں سوچ کرے کجھ۔ بھئی ایہو تلا نہ ظلم کرو انہاں کوں، ہر ٹرک کوں ٻکے پئے۔ ہاں۔ میں ایہو آہداں، ابابیلیں اڑانے کا کوئی سامان پیدا کر۔ ہاں۔ نہیں، رگوں میں خون پیدا کر، دلوں میں جان پیدا کر، ابابیلیں اڑانے کا کوئی سامان پیدا کر۔ کوئی آپ مہربانی کرے سب چنڳا بادشاہ، میں نہیں آہدا کیڑھا آوے کیڑھا نہ آوے۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ اوہو آوے جیڑھا ساݙے ملک کوں وساوے۔ وساوے، صحیح ڳالھ ہے۔ ہاں۔ ٹکر ݙو روٹی نال ساݙا ڈھڈ پئے، ݙو نال کھاندوں سے یقین نہیں، ڈھڈ بھریا پیا ہوندا شام کوں ݙو روٹی نال۔ ہاں۔ اتنا حرص کیوں ہے، مرݨا نہیں؟ ہاں۔ لٹ لٹ کراہیں تے ماڑیاں بݨائی پئے، ولے والے گھر ہن کہ اینٹ اینٹ ہے کھڑن۔ اتے لکھا ہذا من فضل ربی، و فضل ربی دا ایہو کیویں گھن آئی؟ ݙیکھو سہی، پیسے آندے کیݙوں ہن؟ ہاں، صحیح ہے۔ اچھے طریقے نال آندے نے، برے طریقے نال آندے نے۔ کہیں کوں مار آئے ہو، ہاں۔ لٹے وے سنج کوں، ٻڈھے پیو ماء کوں ونڄ کھوائے وے، ٻالیں کوں حلال کھواؤ ہا۔ ہاں۔ جیڑھے حلال نہ کھوسن، پیو ماء دا قدر نہ کریسن۔ تساں چاچے دیاں ڳالھیں سݨین، تہاکوں کیویں لڳیاں؟ عین پسند تے چینل کوں سبسکرائب کرݨ دا حق بݨدے، اینکوں سبسکرائب کرو چا۔ ویڈیو کوں لائک کیتا چا کرو، کمنٹ دے وچ ہی اپݨی رائے دا اظہار کیتا چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، جیندے ہوسوں، کل ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔